عودة مجددا لراديو أم في ما راناش ساكتين. ناخذ أول اتصال شرزاد. مساء الخير. ألو مساء الخير. مساء الخير، معك الأستاذ دكتور لوط بوناتيرو. وات؟ خير بوناتيرو. مرحبا بك في راديو أم. نعم شو بوناتيرو. معك زميل نتاعك كرم خريف. أكرم خلي لوط بوناتيرو. يا بك أكرم خريف وبوفوار فيغ سيت بلاك. يعني لا فوا مي جو مي سو دي معليش نخليه له الفرصه. اكسلام اكرم. لاباس واش راك رانا انت عارف كيما يقولوا. من وينك تصل بنا اكرم؟ شيفا. الو اك سمع فينا اكرم؟ انت عارف احنا الوضعيه تاعنا شويه. تحكي لنا عباك سي تري بون شوز اللي عيط لنا. نذكر قبل اللي راهم يشوفوا فينا انه اكرم خريف هو زميل، هو صحفي، راهو مريض بفيروس الكورونا. يعني سي با سي اون بو دير تو با تو نو بيرمي دو دير اكرم. وي بيان سور بونس كو سي تروب طون. اني فضحتك اكرم. احكي لنا اكرم لي سامبتوم، كيفاش حتى عرفت بلي كيفاش حتى بديت تشوف لي سامبتوم تبعك، وشنو هما لي سامبتوم الاولين اللي حسيت بهم؟ Bon, ça a duré 14 jours. Ça a commencé des céphalées pendant 3 jours. On m'a dit de la fièvre pendant une dizaine de jours. J'ai eu différents symptômes. J'ai eu sidériogène, quintinsal. En fait, ça a changé. Le plus bizarre, c'est le sixième jour. Le sixième jour, le diagnostic a... D'ailleurs, sans test, je n'ai pas été testé. Diagnostic le Covid, parce que j'ai eu la perte de l'odorat. نسبيا يعني باراطور لصحتي انا ما ندخنش وما عنديش امراض اخرى. ما عندكش امراض مزمنه؟ صح. واحد مريض ولا ضعيف ولا مستضعف ممكن تكون الحاله نتاعو خطيره. Akram, est-ce que j'ai une petite question? Est-ce qu'il y a, on dit qu'il y a plusieurs souches, peut-être 4 souches de coronavirus, et le l'état de santé tu as risque le virus dépend justement de ces souches. Est-ce que c'est vrai? Je pense pas que ce soit une question de souche. D'accord. Je pense plutôt que ce soit une question de personne. D'accord. D'état de santé de la personne. Ça dépend du groupe sanguin. Apparemment, les hauts résistent positifs ou négatifs résistent un peu mieux. Et puis, qui sont les donneurs universels? En état général, hein, quelqu'un qui pèse 100 kg et quelqu'un qui pèse 40 kg ne vont pas réagir pareil à de la fièvre. Quelqu'un qui a un diabète ou là qui est fumeur ou là qui ne l'est pas ne va pas réagir pareil. Donc il y a un problème de santé, il se fait hospitaliser, il se fait suivre. Mais ça, les gens qui n'ont pas, qui n'ont rien, qui se portent bien, je vous conseille de ne pas sortir. Entourez-vous bien, faites en sorte que t'almo al aqal un médecin frontourage n'tacom idelkom un suivi walou par téléphone. Je vous conseille Dani de vous préparer yani la qadar Allah les urgences, au moins tarafou ikoun andkom un process pour vous faire évacuer si vous commencez à ne pas bien respirer. Ana sincèrement nnsahab bel hajar, nnsahab bel azl. Est-ce que tu penses qu'on va passer à un hajr complet? قبل ما نلحقوا لهذا السؤال، اولا اكرم خريف بشفع عليك، يعني نتمنوا لك الشفاء العاجل والحمد لله اللي جات هكا، الحمد لله هكذا ولا اكثر. انا جي ان كيستيون، اسكو مع الطبيب تاعك اسكو طرح لك سؤال ولا سيتو تعرفوا كيفاش لحقت لك العدوى؟ يعني اسكو قدرتوا ما على بالي بلي تبع فرنسا اكرم؟ انا على بالي لو بروسيس كاش طرايتو دونك. وشنو هو لو بروسيسيوس؟ ما لحقتش حتى لا ديسكوسيون مع الطبيب. كيفاش جبتو نتايا على بالك كيفاش لحق لك؟ يعني عندك على بالي. والعائلة تاعك دركا كي راك كونفيني جيماجين؟ اه ما راكش مع العائلة تاعك، دونك راك بعيد على العائلة، ما راكش في نفس المنزل.
لا لا راني في نفس المنزل وتقدروا تكون عندكم الكوفيد وتكونوا في نفس المنزل مع العائلة نتاعكم وما تعديتوش تاخذوا برك إجراءات وقاية تلبسوا لافافات نتاعكم H24 تكونوا وحدكم معزولين أكثر وقت تاخذوا يعني لو لانج دو ميزون نتاعكم تخليوها وحده تنظفوا بعد ما تستعملوا أي حاجة Les membres de ta famille ne sont pas touchés à cette heure-ci, Akram. Alhamdulillah. C'est avant tout une affaire d'intelligence, de savoir-vivre. Voilà, de calme. Bon, je suis كاين بروبليم دو كوميونيكاسيون كاين بروبليم كبير دو كوميونيكاسيون ما كانش واحد يجي يفهمكم الاعراض بهدوء راح يفهمكم بعيدا عن البروسيسوس بهدوء بكلمه سهله يقول لكم انا حاجه اللي كانت مهبطت لي المورال يعني في وسط المرض هو ما عنديش ان اوبجيكتيف ما على باليش جور النهار اللي يجي مش باش اللي قبله وفيها اعراض جدد ما عرفتش وقتاش راح خلاص ندور نقرا لي بوبليكاسيون سيانتيفيك سي كومبليكي نشوف الاخصائيين يتفلسفوا كل واحد عنده اون فيرسيون شوف العاميين يخرطوا ما وتروح لي ريزو سوسيو كاين لي فيك نيوز اكزاكتومون دونك انا على بال البارح كتبت يعني اكرم اسمح لي قال لك احسن القاضي بوكو شي نا با في انترفيو دو تبول البارح كيفاش؟ قال لك احسن القاضي بوخو تشينا با في الانترفيو دو تبول جي دوموندي اسكو علي عيا يكون معايا ايزون ريفوزي يعطيك الصحة أكرم على الاتصال مرة أخرى نتمنوا لك الشفاء العاجل و ميرسي صافي بليزير دو ديكوتي تا فوا أكرم نو أنا جو بونس كو راك فتنا بزاف وفت بزاف المتابعين كي درسنا على لي سيمبتوم هكذا بعيدا عن الخوف وبعيدا عن التشاؤم يعرفوا يكون عندهم ان اكزومبل تاع ان كا كونكري مرض وشاف لي سيمبتوم كيفاش ليفوليسيون تاع لي سيمبتوم في اليوم يعطيك الصحة أكرم على الاتصال ديرنيير كيسيون أكرم سيل تو بلي بونس تو كي فاي الي فيغ ان كونفينمون توتال و با اليوم ما عندناش دي زوتوريتي اللي يقدروا يمدوا البديل الاقتصادي للناس اللي مستضعفه اقتصاديا ومهمشه من الناحيه الاجتماعيه اذا الدوله انت ما تقدرش توفر لي كونديسيون هادو ليديال سي لو كونفينمون بصح سي اون امبوسيبيليتي دونك انا نظن باللي لازم حنايا كمواطنين ننظموا نفوسنا نسيو يعني كل واحد على الفيشل نتاعو النيفو نتاعو يقدر يساعد الناس اللي راهم في لونتوراج نتاعو باش يخليهم يقعدوا في ديارهم سوبر اي كونفينمون توتال يعني سوسري تري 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 بريتونسيو دو ما بار دو دوموندي سا اون بليس سي با فريمون رياليزابل في الجزائر باسكو Parce que on n'a pas. Pourtant, tu as à 60 milliards de dollars de réserve de change. Mais 60 milliards de dollars de change, mais on n'a pas. On ne peut pas un confinement général si on n'assure pas. Oui, on a les 60 milliards de réserve de change. Oui, mais la question, ce n'est pas les 60 milliards. Enfin, à mon avis. Bon, il y a des gens Merci beaucoup. Bon courage, Merci. À la fin.